اس ٹائم چوک شہیداں تساں کی رش نی صورت حال نظر آون لگی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں عامر، تساں اپنا یوٹیوب چینل عامر وقاص آفیشل تکن لگے ہو۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ کی میری دعا ہے کہ اللہ تعالیٰ تساں کی ڈھیر خوشی نصیب فرمائے، اللہ تعالیٰ تساں کی دوواں جہاناں چ کامیابیاں عطا فرمائے۔ ایک اور خوبصورت جی ویڈیو لے کے سارے بھین بھراواں نی خدمت وچ حاضر ہاں۔ اس ٹائم میں موجود ہاں میرپور آزاد کشمیر نے ایک بہت ہی خوبصورت جے اور بہت ہی فیمس ایریے چوک شہیداں وچ موجود ہاں۔ اج نی جیڑی میری ویڈیو ہے، اے سیکٹر C4 اور تھوتھال بازار نے ایریے نی میں تساں کی سیر کراساں کے چل کے۔ ہن میں اس ٹائم چوک شہیداں چ موجود ہاں تے ویڈیو نا آغاز کہ میں سوچیا اج چوک شہیداں چ کریے تے پھر چلنے آں تھوتھال بازار والے پاسے۔ انشاءاللہ تھوتھال بازار وی تساں کی سیر کرواساں اور اس تو علاوہ کچھ خوبصورت جے ڈرون نے کلپ لیساں اور اج انشاءاللہ ڈرون نی مدد نال سیکٹر C3، C4، اس تو علاوہ تھوتھال کی بھی پورا کور کرنے کی کوشش کرساں۔ ہن چلنے آں تھوتھال بازار، تے باقی گل بات چل کے راستے چ ہونی ہے۔ تے جنہاں بھین بھراواں اج تک میرے چینل کی سبسکرائب نہیں کیتا، میرے چینل کی سبسکرائب کر چھوڑو، تے نال جیڑا بیل نا آئیکن ہے، اے لازمی پریس کر چھوڑو۔ تے جنہاں بھین بھراواں آلریڈی میرے چینل کی سبسکرائب کیتے ہے، انہاں نا بہت بہت شکریہ۔ اس ٹائم میں تھوتھال والے پاسے جان لگے ہاں اور میری دائیں طرف تساں کی رپیال ہوٹل نظر آون لگے ہے۔ بہت ہی پرانا ہوٹل ہے میرپور شہر وچ۔ میرپور شہر وچ تسی کسے وی کونے چلے جاؤ، بازار وچ رش نی جیڑی صورت حال ہے، او اکے جی لبنی ہے، کیونکہ ہر طرف رش ہی رش ہونا ہے۔ اگر عید نے دن ہون تاں وی رش ہونا ہے، اگر نارمل دیہاڑے ہون، روٹین لائف، پھر وی اسے طرح رش ہونا۔ اس ٹائم میں فاضل چوک وچ پہنچ آیا اور فاضل چوک وی تساں کی رونقاں نظر آون لگیاں عوام دیاں۔ چواں اطراف تے گڈیاں ہی گڈیاں۔ اور رش نی صورت حال وی تساں کی نظر آون لگی ہے۔ ادھر دکاناں نظر آون لگیاں تساں کی ماشاءاللہ۔ ادھر خان صاحب جا رہے ہیں کیلا تے امب لے کے۔ اس ٹائم میں تھوتھال بازار وچ ہاں۔ ادھر ماشاءاللہ ہوٹل تکو جی۔ سامنے دکاناں نا، ادھر پلازہ بنے ہیں۔ تھوتھال جیڑا ہے میرپور نا دل ہے، میرپور شہر نا، اور بہت ہی فیمس ایریا ہے۔ میرپور شہر نیاں جیڑیاں نامی گرامی ہستیاں نا، جنہاں نا پورے کشمیر وچ نام بولنا، انہاں نا تعلق وی تھوتھال نال ہی ہے۔ اور اس تو علاوہ تھوتھال نی جیڑی سب تو بڑی چیز یہ ہے کہ میرپور وچ جتنی عوام ہے تھوتھال نی، 90 تو 95% اے جیڑی عوام ہے، اے یو کے وچ ہے۔ ادھر لیمو سوڈا نی ریڑھی لگی ہے، اگے تساں کی دکاناں نظر آنیاں پیاں۔ سامنے رکشے نی مارکیٹ آ گئی ہے، ادھر تھتھال نی مسجد ہے، جامع مسجد۔ اس ٹائم میں تھتھال جیڑی مین چوک ہے بازار وچ، میں اتھے موجود ہاں اور سامنے تساں کی دکاناں وی نظر آون لگیاں نے۔ اے ہوٹل ہے۔ ویڈیو نے شروع تے تساں خوبصورت جے کوئی ڈرون نے کلپ وی تکے ہونگے۔ امید کرنا سارے بھین بھراواں کی پسند آئے ہونگے۔ تھتھال نے اور سیکٹر C4 نے ایریے نے ڈرون کلپ تکو۔ ویڈیو نے آخر تے دوبارہ سارے بھین بھراواں نال ملاقات کرنے آں۔ جزاک اللہ۔ امید کرنا اج نی میری ویڈیو تھوتھال نی اور سیکٹر C3 اور C4 نی سارے بھین بھراواں کی پسند آئی ہوسی۔ اگر میری ویڈیو پسند آئی ہے تو پلیز میری ویڈیو کو زیادہ سے زیادہ لائک کرو، زیادہ سے زیادہ شیئر کرو اپنے بھیناں بھراواں چ، اپنے دوستاں چ، اور کمنٹس باکس وچ لازمی رائے دے کہ اج نی میری ویڈیو تساں کی کیسی لگی ہے۔ بہت جلد نئی ویڈیو لے کے دوبارہ سارے بھین بھراواں نی خدمت وچ حاضر ہوساں۔ تب تک بھی اجازت دیو، اپنی دعاواں یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔